پخته اشیای پرقیمتی صنعتی است. امروز با اقدام مقامات اجرایی حاکمیت دولتی ولایت گروه کلانی کارمندان کسب و کار گوناگون برای کمک به مرد دهقان به صحرا آمدند. عین حال ما در ناحیه باباجان غفورov قرار داریم. چون میبینید همگان با چیدن پخته مشغول هستند. هر یک نفر با مقصدی کمک به مرد دهقان سرجم کار هستند و طلای سفید را با مهر و محبت به اندازه جمع آوری می نمایند. زیرا پخته اشیای پرقیمتی صنعتی بوده، سری وقت جمع آوری نمودنی آن هم به منفعت مرد دهقان و هم به منفعت آن است که کارخانه های صنعتی فعالیت نمایند. روز یکشنبه سنه 12 سپتامبر یک گروه کارمندان مقامات اجرایی حاکمیت دولتی ولایت تشکیلات و اداره ها به حشر برآمده برای جمع آوری حاصل پخته به مرد دهقان کمک نمودند. در این روز حشرچیان در زمین های جمعیتی سهامی پوشیده به نام عبدالرحیم جمعیف به پخته چینی مشغول گردیده در زیاد گردیدن خرمنی عموم سهم ارزنده گذاشتند. بیش از 300 نفر کوشش نمودند دوام روز برای سری وقت جمع آوری نمودن طلای سفید یاری خود را به پخته کاران رسانند. این زمان ما در میدان پخته‌زار قرار داریم چون اطلاع دادیم امروز گروه کلانی کارمندان تشکیلات و اداره برای جمع آوری طلای سفید در اینجا قرار دارند. شما از کدام کارخانه به این پخته‌زار آمدید؟ ما از کارخانه کاخ رودکی با همین حسی خودمویا با جمع آوری پخته سامگذاری کنیم. گفتیم پخته این مالکیت دولت است. ما از آب و هوا استفاده برده ما بر وقت همین پخته چینده سپریم. تو اینجا مالی ما اكو سرشویش یک 20 کیلو چیندیم. ولی تو بگوه یک 50 کیلو میچینیم خدا خواهد. ما که در نزد سرایندگان قرار داریم. امروز روحی شما چگونه است؟ باور کنید همین پخته چینی بیتون همه خیلی زور است. اینجا هوا تازه. ما تصمیم گرفتیم که امروز صنعتکارا آمده یک سهم خود ما رو گذاریم. مقصدی ما همین است که خدمت وطن رو پر کنیم با پخته. امروز در ناحیه‌های پخته‌کار سپیتامین و ظفرآباد، جبار رسولوف و کانیبادام، مسجد و باباجان غفورov معرکه پخته‌چینی آغاز گردیده. سهمداران و حشرچیان بر آن تلاش دارند استفاده از روزهای آفتابی این دوری گرانبها را جمع آوری نمایند. کمک به مرد دهقان این عزم ماست. امروز کارمندان اداره تلویزیون و رادیوی ولایتی سوخ در برابر دیگر نمایندگان تشکیلات و اداره های ولایتی به میدان پخته‌زار برآمدیم. از روزهای آفتابی از روزی استراحت خود استفاده بردیم. زیرا در میدان حاصل با رنج پرورش کرده مرد دهقان شکفته است، آماده چیدن است و امروز ما قرار دادیم که به میدان پخته‌زار میبراییم و تا قدر امکان طلای سفید را جمع آوری کرده به خرمن میسپاریم. زیرا حاصلی که امروز در میدان رویده است خیلی که گفتیم انتظار چیده است. وقتی که مردم سرجمانه برآمده به مرد دهقان کمک کرده این حاصل با رنج پرورش کرده دهقان را جمع آوری کرده به خرمن میسپارند. البته این برای آینده اقتصادیات کشور تکان جدی میبخشد، جای کار میشود، اقتصادیات رشد میکند و البته برای نیکاحوالی مردم این خیلی کمک و مساعدتی خود را میرساند. سال جاری در حدود ولایت سوخت بیش از 52700 گکتار پخته کشت گردیده. جمع آوری 130,000 تن پخته پیش بینی گردیده است. نشوننمای خوبی پخته در جمعیت سهامی پوشیده به نام عبدالرحیم جمعیف شهادتگری آن است که زمین ثمرناک کارکرد کرده شده است. ما 1670 گکتار پخته کاشته. ما برای حشرچی‌ها خوراکی گرم تشکیل کردیم، عبید با آش کده دادیم. این سال حاصل همین قدر است که من اومدگی آدما خودشان دیده همش حیران شده است. 40 سنتینر بالا میگیریم. باید یادآور گردید که سال جاری کشاورزان کشور با سپارش اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان از انداز یگانه زمین آزاد گردیدند. این تدبیر برای هوسمندی آنها مساعدت نمود و نتیجه آن است که امروز فراوانی محصولات در زمین‌های کشت دیده می شود. در یک روز حشری پخته‌چینی نزدیک 13 تن طلای سفید جمع آوری و به خرمنی ناحیه باباجان غفورov جمع گردید. علاوه بر این با اقدام رهبریت مقامات اجرایی حاکمیت دولتی ولایت چینکچیان با خوراک سرغذای نصفی روزی تامین گردیده برای رفت و آمد آنها نقلیات وابسته کرده شد. مستانه محیدالله زاده و سلیم عادلزاده برای برنامه اطلاعاتی اخبار. پخته اشیای خام صنعتی بوده
кишту парвариши он дар кишвар ба таври васеъ ба роҳ монда шудааст. Аз оғози моҳи равон дар ноҳияҳои пахтакори вилоят ҷамъоварии пахта ба роҳ монда шуда, деҳқонон баҳри беталаф чида ба нуқтаҳои қабул супоридани он тадбирҳои саривақтӣ меандешанд. намояндагони соҳоти мухталифи шаҳри Истаравшан тасмим гирифтанд дар рӯзи якшанбе саҳми худро дар ҷамъоварии пахта дар ноҳияи Зафаробод гузоранд. дар ин рӯз зиёда аз 300 нафар кормандони маориф, беморхонаҳо ва дигар ташкилоту муассисаҳои шаҳр дар ҳашри умуми халқӣ ҷамъоварии дастранҷи кишоварзон яъне пахта иштирок намуда, дар орустани хирмани умум саҳми босазо гузоштанд. ноҳияи Зафаробод ки калонтарин дар вилоят ба шумор меравад, кишоварзон барои рӯёндани ин намуди зироат таҷрибаи калон доранд. аз ин рӯ ҳамасола дар майдонҳои нопайдоканори он деҳқонон асосан кишти пахта мегузаронанд. имсол низ ҳосили пахта дар ноҳия зиёд мебошад. моҳон имрӯз аз ноҳияи Истаравшан коркунони беморхона, мактабҳо барои ёрдам додан дар пахтачинӣ ба ноҳияи Зафаробод омадем. аз ин рӯ барои саривақт ҷамъоварии ҳосили рӯёнда ҳашарчон аз тамоми вилоят омада ба деҳқонони ноҳия кӯмаки худро мерасонанд. ҷамъоварӣ ва ғуничини ин ашёи саноатӣ дар ноҳия ҷараён дошта, бо истифода аз рӯзҳои мусоид баробари кишоварзон ҳашарчон низ саҳми худро дар оростани хирмани умум мегузоранд.